بھائی صاحب، 5-7 ہزار روپیہ یار پرافٹ۔ باغ دے وچ الیچی ہے، الیچی۔ مگر اساں ویندے پئے چوری پٹݨ۔ ایݙوں ݙیکھو لالا جی، مبارکاں ݙیوو میکوں، میری جتی ترٹ ڳئی۔ اساں جیڑھا ہے نا تہاݙے سامݨے 1 روپیہ نہیں کماندے ݙینہہ دا۔ داؤد بھائی آہدے موبائل نا چیک کرو یار، واٹر پروف ہے یا کونی۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ماموں والا یوٹیوب چینل۔ امید کریساں ٹھیک ہوسو، اللہ دا کرم ہے، میں وی ٹھیک ہاں۔ تاں لالا جی ویڈیو تھی ڳئی سٹارٹ، تے گرمی دا ٻہوں ہی زیادہ قہر ہے۔ اچھا جی، ایسا ہے کیا جی؟ تاں بھائی صاحب ساݙے نال ہن ٻال۔ گرمی ٻہوں ہے۔ آپ دھاوݨ جا رہے ہیں۔ تاں بھائی صاحب اساں ہݨ ویندے پئے ہیں۔ اور ابھی تو رکو، کلائمیکس ابھی باقی ہے۔ ہاں بھائی رکھا، کیا حال ہے گرمی دا؟ او بہت گرمی ہے، اساں ہݨ دھاوݨ ویندے پئے ہیں، بہت بس ہے۔ ہاں اے۔ اساں دھاوݨ ویندے پئے، بہت بس ہے۔ ارے۔ ہاں، گھر میں کار۔ ٻال اے وی ہے پیا۔ ہاں اے۔ اے گودا اے ہے تھوڑا گونگا، اس ڳالھوں ٻال لائی کو سٹ۔ فی الحال اساں دھاوݨ ویندے پئے ہیں، اے تہاکوں پتہ لڳ ہی ویسی، کیونکہ ایں ٹوال دا اساں پہلے وی دھاوݨ ڳئے ودے ہاسے ݙو ترے واری۔ تے مطلب وستی تے کافی زیادہ، او یار کیا میں چٻلاں مریندا وینداں۔ تاں بھائی صاحب گرمی ٻہوں زیادہ ہے، ایں ٹوال دے میں پہلے وی ہک ݙو ویڈیو بݨا چکا۔ تاں اے والی ویڈیو وی ہیں ٹوال دے ہوسی، امبلیاں وی کھاسوں۔ تے ہݨ گھر والے میرے کوں تھئے کھڑن تنگ، کیونکہ میرے کول کوئی پیسہ کائنی، کوئی شے ہے وی کونا۔ تے پورا ݙیہاڑ گھر پیا رہنا، گھر آلے آہدن ونڄ پیا، گھروں نکل ونڄ۔ مطلب تنگ تھی ڳئے تے آہدن ویسے انہاں the reality وچ دل کونی۔ نکل ونڄ، چل ٻاہر ونڄ۔ میں آکھݨ دا ہے، ہݨ میں پلان بݨیندا پیا کہ میرے جیڑھے کپڑے ہن، جتی کپڑے، جو میرے کول 1 روپیہ جیب وچ کائنی، جیڑھا پیسہ شیسہ ہے نا، او چاواں ہک مہینہ یا 2 مہینہ یا 1 سال واسطے نا کہیں ہوٹل تے ملازمت کراں یا کوئی وی کم کراں نا، 1 سال بعد جیڑھے آواں، تساں سپورٹ کرو، مطلب اچھا خاصا اساں بیک اپ بݨا کے آؤں، گھر والے کوں پتہ لڳے واقعی گھر دے وچوں نکلݨ دا کیا فائدہ ہوندے۔ چلو اے پاݨی میں وڑو۔ چلو امبلی، ہاں بھائی امبلی کیوں چاہیے؟ ایݙوں ݙیکھو گودا، اے میرے خیال نال پتہ کیڑھی امبلی، ساکوں دا نہیں پتہ۔ ہاں ٹول دھانے دے۔ کونا۔ کونا۔ کدھر دھانسیں؟ لالا جی باغ والا، مطلب اے نئیں والا بابے وزیر والا ٹیوب اگر چلدا پئے تے دھانسوں۔ تے اڄ کل فالشیں دا وی سین ہے پیا، فالشے وی ریڈی ہن، امب وی ریڈی ہن۔ تے باقی موبائل وی آ ڳئے ہن، ہݨ ساکوں ٻال آہدے پئن۔ ہاں بھائی، کݙے ویندے پئے ہیں؟ لیچی پٹݨ۔ اے اچا ٻول یار۔ لالا جی ہݨ اساں ویندے پئے ہیں الیچی پٹݨ، پٹݨ نہیں مطلب باغ دے وچ الیچی ہے، الیچی۔ مگر اساں ویندے پئے چوری پٹݨ۔ جہنمی، جہنمی، جہنمی۔ اگر کہیں بندے ݙیکھ ڳھدا ساکوں پکڑ وی گھنسی۔ اے! چل، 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 چل۔ تو لالا جی، اساں تہاکوں لائیو نا الیچی دا پیڑ ݙکھیندے پئے، ہݨ کافی زیادہ چھوٹی تھی ڳئی۔ ہاں بھائی، کیڑھی ہے؟ پتہ یار کیڑھی ہے، میرا اپݨا ہی او سارا پیر ہی بھریج ڳئے۔ مبارکاں، جتی وی ترٹ ڳئی ہے، بھیݨ چود۔ دیکھو، چوری جیڑھی ہے نا، بری بلا، بھیݨ چود، میری جتی ترٹ ڳئی ہے۔ ایݙوں ݙیکھو لالا جی، مبارکاں ݙیوو میکوں، میری جتی ترٹ ڳئی۔ ابھی میں گالی نہیں دے سکتا۔ نہیں، گالی نہیں دینا۔ اب فیملی دیکھتی ہے، ورنہ میں ایسے ایسے گالی دوں، ایسے ایسے گالی دوں نا، زندگی بھر یاد رکھیں یہ بڑے ہوئے۔ کدھر ہے؟ بھیݨ چود ݙیکھو لالا جیڑھی ہے نا بری بلا ہے، اساں اپݨی ہݨ جتی بھن گھدی ہے، 450 روپے دی گھدی ہئی، اتنی وی آئی پی جتی ہئی۔ چا یار ٹولو جتی چا۔ میرا پولا پٹھا مار ڳئے۔ چاؤ سارے جتی چا کے ٹوال تے جلو۔ چلو یار ہݨ جلو، بھیݨ چو برباد تھی ڳئے۔ چلو یار بھائی صاحب، ݙٹھے وچ چوری جیڑھی ہے نا، ٻہوں ہی بری بلا ہے، تساں وی نہ کیتی کرو۔ تاں اساں ڄل کے ہݨ ٻالاں نال نا چیلنج کریسوں، ڄلدے ہیں، ݙیہدے ہیں، دھانے ہیں، مطلب ٻالاں کوں نا پاݨی دے اندر ساہ گھن ویسوں۔ چل بھائی، اے جتی چا چھوٹے۔ چلو چا کے آؤ بے ٹویل توڑی۔ ہک پولا توں چا، ہک ٹولو چاوے۔ او میں بھریج ڳیا وے۔ ہاں، مزہ آیا لیچی کھاوݨ دا؟ لیچی بہت مزے دی تے جتی کیا حال تھی ڳئی۔ چلو جی، چلو، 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 چلو۔ بھائی جان، لالچ اوہا بری بلا ہوندی ہے۔ او بھائی صاحب، کوالٹی جیڑھی ہے نا تیار تھئی کھڑی ہے۔ اوہ بھائی صاحب، ایݙوں ݙیکھو، میرا حالی ہتھ گارے نال بھرا ہے، زوم ہی نہیں کر سڳدا۔ اتوں ݙیکھو، نظر ہی آندی پئی ہوسی۔ تلے تلے کشا ڳیا نہیں یار، ہک ادھے پٹ دا۔ بھائی صاحب، اگر کوئی آ ڳیا نا۔ ہاں، ٹولو چڑھدے ہیں۔ چلو ول آؤ، جتی چا کے ݙیاؤ۔ بھائی صاحب، کوئی فائدہ نہیں تھیا۔ تے جتی وی ترٹ ڳئی ہے۔ لالچ بری بلا۔ باقی ہک ٹینشن نہ گھنو، تہاݙے بھرا کول ہک مونسٹر جتی ہے، ٻہوں وݙی بلا۔ شاید تساں پہلے وی ݙٹھی ہوسی، او ترٹݨ دا نام ہی نہیں گھندی پئی، اتنی مونسٹر ہے نا، اے بلا اوندا تل ہے۔ تاں باقی اُݙے کوئی صاف ستھرا پاݨی لنگھا ویندا ہے۔ تاں ہݨ اساں دھانسوں، ٻال وی پہلے دھاندے کھڑن، مزے کریندے کھڑن۔ اتھے ݙو ترے چار بندے جو ہن نا دھاندے ٻیٹھن۔ گرمیاں دا قہر ہے، تاں عوام دھاندی پئی ہے۔ ایݙوں ݙیکھو جی، ایݙوں ݙیکھو، ٻال جیڑھے ہن نا مزے کریندے پئن۔ داؤد بھائی ہوری وی دھاندے پئن۔ ہاں دلدار بھائی، مزہ آندا پئے؟ چل بھائی داؤد بھائی، توں نہیں دھاندا؟ اچھا ول بھائی، بس ول آندے پئن۔ چلو اے وڑ جاؤ، وڑ جاؤ۔ چل ٹولو وڑ ونڄ۔ ٻیا پولا کتھا ہے میرا؟ بس ٹھیک ہے، ہݨ وڑو، چلو وڑو، وڑو، چلو۔ ہݨ اساں چیلنج کرݨ لڳے، ٹولو جیڑھا ہے نا، او چیلنج کریسی۔ ہاں ٹولو چل، اتھوں تاں وڑنے، اوں کسی کول نکلݨے، چل وڑ۔ چل، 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 سر تلے سٹ۔ واہ گوتے دا پترا، توں سر کڈھی وینے۔ اے نہ، ایندا کم نہیں۔ یار، اے ٹولو اے نہ سر سٹ ڳیا۔ بھائی صاحب، مطلب انہاں دا کم نہیں تھا کراسنگ کرݨا۔ کل والا ولاگ حالی کیا نہیں پاتا۔ حالی ٻیا پاتے، او ٻیا ہئی، او پاتے۔ فی الحال یار، اساں خود وی دھاوݨے تاں دھانے ہیں۔ ہک اپݨا حالات جیڑھا ہے نا، ٻہوں خراب ہے، جتی وی ترٹ۔ لالا پیر شیر واش کر کے ویسوں، کیونکہ پاݨی گندا نہ تھیوے۔ اپݨے پیر جیڑھے ہیں نا، صاف ستھرے تھی ڳئے نا۔ ہݨ وڑدے پئے نا یار، ٹھیک ہے نا۔ بھائی صاحب۔ یار، پاݨی آندا پیا۔ پاݨی۔ بہت مزہ آندا پیا یار۔ ہاں؟ آوݨ دا ٻہوں ہی زیادہ مزہ آندا پیا تے ٻئے بندے وی دھاندے پئن۔ لیکن ہک تاں داؤد بھائی آہدے موبائل نا چیک کرو یار، واٹر پروف ہے یا کونی۔ ویسے تساں کمنٹ ݙسو، ویوو V50 light 85,000 دا نیٹ گھدا ہئی۔ انہاں وارنٹی شاید مشکل ݙتی، انہاں آکھے بارش دا پاݨی جھل ویسی، مطلب بارش تھوڑا تاں بس۔ ویسے انہاں گارنٹی کائنا ݙتی، ہݨ تساں ݙسو واٹر پروف ہے کونی۔ میں ہک ݙو ویڈیو ݙٹھے، انہاں آکھے یار واٹر پروف ہے، تاں اساں لالا چیک نہیں کیتا۔ فی الحال مطلب مزے کریندے پئن۔ ہݨ اساں خود وی وچ وڑدے ہیں، مزے کریندے ہیں، دھانے ہیں۔ تے باقی دا سین جیڑھی گرمی قہر دی ہے، اے لمکے والا بھرا کھڑے۔ ہاں لالا، گرمی دا سین ݙس۔ گرمی سائیں بہت ہے، ڈھیر ساری ہے بڑی۔ اچھا ول گرمی دے وچ تیرا کم تاں صحیح چلدا پئے۔ جی ہاں سر، صحیح۔ چوکھے کریٹ 10، 20 لا ݙینے؟ جی ہاں۔ 10، 20 کریٹ؟ جی ہاں سر، لا۔ او بھائی صاحب، ول تاں ݙینہہ دا 20، 25 ہزار کماندا ہوسیں۔ جی ہاں سر، گرمی ہے نا، گرمی دی وجہ توں ہر شے وکدی ہے۔ ول تاں تہاݙا فائدہ ہے گرمی ہووے بھائی۔ سر، کیا تساں آہدے ڈیلی اتنی ہووے، حد ودھ ہووے۔ گرمی تاں ہووݨی ہے، ہݨ گرمی دے کوئی نہ، تساں کیا آہدے ڈیلی ودھدی رہوے؟ نہ، اساں کیوں آہدے ہیں عوام دے فائدے کیتے، اساں آہدے ہیں توں گھٹے، عوام دا فائدہ ہے۔ یار، آخر یار، ایݙو ݙیکھو، ہر کوئی نا اپݨا فائدہ سوچیندے بھائی۔ گرمی ہوسی، جتھے 10، 20 کریٹ لیندن، تاں جو 30، 40 کریٹ لاون۔ انہاں کوں اتنا پیسہ آسی نا، کتنا ویسے ہک ݙینہہ وچ چوکھے پیسے کما گھندے وے؟ ہک ݙینہہ 5، 7 ہزار تک کما گھندے۔ اوئے بھائی صاحب، 5، 7 ہزار روپیہ یار پرافٹ کریندے۔ مزے دا انہاں دے عید لڳی کھڑی ہے یار، 7000، 5000۔ اساں جیڑھا ہے نا تہاݙے سامݨے 1 روپیہ نہیں کماندے ݙینہہ دا۔ ہتھوں 20، 30 روپے جیڑھا ہے نا ضائع کر ݙیندے۔ جیڑھا 5، 7 ہزار کماندا ہوسی او کیویں ݙوݙے ول۔